بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 11 ہے شعبان المعظم دی، 10 ہے فروری دی تاریخ تے 31 ہے وے اڄ ماہماں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن، ݙوہیں ڳالھیں ٻہوں چنڳیاں ہن۔ انہیں کوں سݨسو، ݙیکھسو، چینل کوں سبسکرائب کر گھنو۔ جے پہلی دفعہ آئے ٻیٹھو، سبسکرائب نوے کیتا، ولا آ کے میں ݙوہیں قیمتی ڳالھیں تہاکوں سݨویندا پیاں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ اڄ ہے 10 فروری۔ 10 فروری والے ݙینہہ اساݙی دیرہ غازی خان دی دھرتی دا ہک عظیم آدمی ساکوں چھوڑ تے چلیا ڳیا ہا۔ اڄ انہاں دے اٹھویں برسی جیڑھی ہے، او عقیدت تے احترام نال منائی ویندی پئی ہے۔ کھوسہ قوم دا فخر، ڈیرہ غازی خان دا فخر، جینکوں میں فرید ثانی وی آہداں، لوگ وی آہدن۔ میݙی مراد ہے سائیں احمد خان طارق صاحب۔ مارکا، السلام علیکم۔ نہیں کوئی منظور دعا تھیندی، ہتھ اݙ تے چیک نکلدی ہے۔ کݙی اتھ جھوکاں، کݙی اتھ جھوکاں، لݙ لݙ تے چیک نکلدی ہے۔ ݙدھ ݙیہدیں ہنجروں آ ویندن، ݙدھ گݙ تے چیک نکلدی ہے۔ میݙے طارق سݙ وی سوکھے نئیں، ہر سݙ تے چیک نکلدی ہے۔ میں احمد خان طارق صاحب دے اتے تفصیلی ویڈیو بݨا چکا ہوں، انہاں دے بارے جتنی دستیاب معلومات ہن انہاں کوں کٹھا کر کے تساں میݙے چینل تے وزٹ کر کے او ویڈیو ݙیکھ سڳدو۔ فرید ثانی احمد خان طارق دے ناں دے نال، ٹائٹل نال او ویڈیو ہے، تساں انہاں کوں ݙیکھسو۔ بعض لوگ جیڑھے ہوندن نا، قبیلے دی سنڄاݨ ہوندن، بعض لوگ شہر دی سنڄاݨ بݨدن، بعض لوگ صوبے دی سنڄاݨ بݨدن، بعض لوگ ملک دی سنڄاݨ بݨدن۔ بلکہ میں تے اے آکھساں، احمد خان طارق صاحب انٹرنیشنلی اساݙی سنڄاݨ ہن، پاکستان دی سنڄاݨ ہن۔ بلاشبہ ایں ہستی دے اتے فخر کیتا ونڄ سڳدے۔ انہیں سرائیکی دے ہر صنف دے وچ تقریباً شاعری کیتی ہے، لیکن ݙوہڑا جیڑھے خوبصورت انداز وچ احمد خان طارق آکھے، او کہیں کائنی آکھیا۔ انہیں دیاں غزلاں چا سݨو، کمال ہن، انہیں دے ݙوہڑے چا سݨو، کمال ہن۔ میں نمونے دے طور دے اتے انہاں دا ہک غزل جیڑھی ہے تہاکوں سݨواوݨ چاہنداں، جیڑھی ٹھیٹھ سرائیکی دے وچ، شاید اوندے کوئی کوئی لفظ میکوں سمجھ نہیں ہے، تہاکوں آ ونڄن تے آ ونڄن۔ او اݨ ڄاݨ کݨ کݨ تے کیوں روندا رہ ڳئے؟ او اݨ ڄاݨ کݨ کݨ تے کیوں روندا رہ ڳئے؟ سکے ساہ کوں جھݨ جھݨ تے کیوں روندا رہ ڳئے؟ اوں اپݨی کہاݨی تے کھل کھل سݨائی ہے، سݨݨ والا سݨ سݨ کے کیوں روندا رہ ڳئے؟ اے سدھ نئیں محبت یا کوئی دشمنی ہئی، او ڳل لا کے پݨ پݨ تے کیوں روندا رہ ڳئے؟ اے کر چولا لیراں تے دھائیں دھائیں لویراں، ولا دھاڳے چݨ چݨ تے کیوں روندا رہ ڳئے؟ اے طارق وی پاڳل تے ہنجھوں وی پاڳل، ہنجھوں نال ݙݨ ݙݨ کے کیوں روندا رہ ڳئے؟ او اݨ ڄاݨ کݨ کݨ تے کیوں روندا رہ ڳئے؟ یعنی کہ اے ہک عروج ہے انہیں دا الفاظ کوں ترتیب ݙیوݨ دا، جینکوں اساں شاعری آہدوں، اور اتنی سادہ الفاظ، ٹھیٹھ سرائیکی جینکوں آکھ سڳدو، انہیں استعمال کیتی ہے۔ میں دعا منگداں کہ سائیں احمد خان طارق دے اللہ پاک درجات بلند کرے، انہیں دی مغفرت فرماوے۔ ݙوجھی ڳالھ کرݨی ہاسے ایران دے انقلاب دے متعلق۔ اڄ 45واں یوم تاسیس منایا ویندا پئے ایران دے وچ۔ ایرانی قوم گو کہ پابندیاں دی زد اچ ہے، مشکلات دی زد اچ ہے، ٻہوں مہنگائی ہے، کرنسی دی کوئی ویلیو کائنی، لیکن ہوں دے باوجود ہی ہک منظم قوم ہے۔ اے اپݨے وطن نال محبت کرݨ والی قوم ہے۔ تساں اے چھوٹی جہی جھلک ݙیکھ گھنو انہاں دا یوم آزادی مناوݨ دی، کیویں پرچم چائی ودن، کیویں اپݨا نکتھے ودن، لوگ دھڑا دھڑ آئے ودن، اے ݙیکھ گھنو تھوڑا جہاں۔ اے ݙیکھݨ دے بعد میں تہاݙی خدمت گزارش کراں، میں تھوڑا جہاں سمری پیش چا کراں کہ رضا شاہ پہلوی، پہلوی خاندان دا جیڑھا رضا شاہ ہا، او بادشاہ ہا، ایویں سمجھ گھنو کہ ایران دا بادشاہتی نظام ہا جیڑھا۔ اوں آہستہ آہستہ اسلام دشمن جیڑھے قوانین ہن، او ملک دے وچ روشناس کراوݨ شروع کر ݙتن، یا جدت پسندی جینکوں لوک آہدن، او اپناوݨ شروع کر ݙتی۔ فرسٹ آف آل، انہیں پارلیمنٹ دے وچ اے قانون پاس کیتے کہ ایران دا ممبر پارلیمنٹ منتخب تھیوݨ واسطے ضروری نہیں کہ او مسلمان ہووے بندہ۔ ہیندی مخالفت کیتی ہے امام خمینی رحمۃ اللہ علیہ نے۔ ہوندی پاداش دے وچ قید و بند کرݨ دے بعد 1963 دے وچ امام خمینی صاحب کوں جلا وطن کر ݙتا ڳئے۔ جلا وطنی انہیں کوں پہلے جیڑھا ہے او عراق ڳئن، عراق کنوں ولا انہیں کوں پیرس ونڄݨا پئے ڳئے۔ او 1963 کنے پیرس وچ رہ کرائیں، او لوگ جیڑھے اسلامی جمہوریہ ایران دے حامی ہن، انہیں دی رہنمائی کریندے رہ ڳئن، اتھاؤ کنے ٻہہ کرائیں تے۔ رضا شاہ پہلوی جدت دے ناں دے اتے، ایران کوں جیڑھا ہے نا ماڈرن بݨاوݨ دے ناں دے اتے بے حیائی، فحاشی، عریانی کھلے عام اجازت ݙتی ہوئی ہئی۔ دنیا دے ٻہوں سارے ملکیں دے وچوں لوگ عیاشی دی نیت نال ایران ویندے ہن۔ ہر کہیں کوں اجازت ہئی جو جیڑھا کجھ کرے، ہر کہیں کوں اجازت ہئی جیں جیہا لباس پاوے۔ مطلب، مسلم معاشرہ ایں چیز کوں افورڈ نہ ہا کریندا۔ مخالفت شاہ دے اگینسٹ جیڑھی ہے، او زیادہ تھیندی ڳئی ہے، ودھدی ڳئی ہے۔ ولا اݙو رہبر ہن جیڑھے، لیڈر ہن جیڑھے، او آیت اللہ خمینی صاحب جیہے ہن۔ انہیں دے وچ اے صلاحیت ہے کہ انہیں لوگیں دا ذہن جیڑھا ہے، او بادشاہ دے خلاف کر ݙتا ہے۔ بالآخر 1979 دے وچ انقلاب آ ڳیا۔ رضا شاہ پہلوی کوں ایران چھوڑ کریں، جان بچا کریں نکلݨا پئے ڳئے۔ 1979 دے وچ ولا امام خمینی صاحب کوں ایران دے وچ سݙوایا ڳیا۔ انہیں آ کریں اتھاں ایران دے لوگیں کوں سنبھالیا، انہیں دی رہبری کیتی اور رہبر اعلیٰ دا انہیں کوں مسند ݙتی ڳئی، یعنی کہ او ایران دے سپریم لیڈر دی حیثیت دے نال ایران کوں چلیندے رہ ڳئن۔ ہک المیہ ہے دنیا دا، اسلام جتھاں نظر ہوسی، اسلام مخالف قوتاں فوراً اونکوں دباوݨ دی کوشش کریسن۔ او چاہے تہاکوں افغانستان وچ نظر آوے، او چاہے عراق وچ نظر آوے، او چاہے شام وچ نظر آوے، یا دنیا دے کہیں ٻئے ملک دے وچ نظر آوے۔ اونکوں ناں ݙے ݙتا ڳئے قدامت پسندی دا۔ اے سی قدامت پسند ہن، اے شدت پسند ہن۔ جبکہ اسلام جیڑھے احکامات ݙیندے کہ عورت کوں حجاب وچ، پردے وچ رہݨا چاہیدا ہے، اے بے حیائی، فحاشی، عریانی، اے معاشرے دے وچ نہیں ہوݨی چاہیدی۔ اسلام دے سنہری اصول جیڑھے معاشرتی ہن، انہیں کنے تساں اساں بخوبی واقف ہوں، ݙسݨ دی، تفصیل ݙیوݨ دی ضرورت کائنی۔ تے اوہو کم ایران دے نال ہی کیتا ڳئے۔ ایران واحد ملک ہے جیڑھا کھلے عام ہر فورم دے اتے امریکہ کوں شیطان اکبر آہدے۔ اکھیں اچ اکھ پا کرہیں اوندے نال ڳالھ کریندے اور اونکوں اپݨا کھلا وݙا دشمن جیڑھا ہے او قرار ݙیندے۔ اساݙے گودے سردار جیڑھے ہن نا، رہنما، لیڈر یا حکمران طبقے والے لوگ، انہیں کوں ݙر کھا ویندے۔ فرانس دا بائیکاٹ کریسوں، ساݙی معیشت تہس نہس تھی ویسی۔ امریکہ کوں کجھ آہدوں، I am F کوں آکھسی قرضہ نہ ݙیو انہیں کوں، اساں تاں برباد تھی ویسوں۔ اساݙی تجارت رک ویسی، اساݙی معیشت بری تھی ویسی، اساں ایں تھی ویسوں، اساں اوں تھی ویسوں۔ ایران ہوں ݙیہاڑ دا ایں عتاب دا شکار ہے۔ ہݨ حیرت ناک ڳالھ ہے کہ جیڑھے ویلے کرونا آئے پوری دنیا دے وچ، ویکسین واحد ملک ہا ایران جیندے وچ نہیں ونڄݨ ݙتی ڳئی کرونا دی۔ انہیں اپݨے کوئی دوا علاج کر کرہیں، انہیں دے نال لوگیں دیاں زندگیاں بچائن۔ کرونا دی ویکسین الاؤڈ کائنا ہئی ایران کوں ݙیوݨ دے واسطے۔ ایران دی ہݨ بیشتر جیڑھی ہے انکم یا زندہ رہݨ the source آکھ گھنو، او اپݨے تیل دے ذخائر دے اتے وے۔ اوندے اتے وی دنیا خرید و فروخت دے اتے پابندی لائی ٻیٹھی ہے۔ بہرحال کجھ نہ کجھ ویچ کے تے او ہوندے نال ایہو کریندے۔ اساکوں ایں انقلاب کنے سکھݨ دی ضرورت ہے۔ میں چھوٹی جہی ہک مثال تہاکوں ݙیواں، صدر ابراہیم رئیسی دا شہادت تھئی ہے پچھلے سال۔ او 1960 دے بݨے ہوئے ہیلی کاپٹر دے اتے چڑھے ودے ہن۔ یعنی انہیں کولوں نہ جدید ٹیکنالوجی آوݨ ݙتی ہے کہیں، نہ انہیں کوں دستیاب ہے۔ اوندے باوجود او لوگیں کوں پرسکون رکھی کھڑن۔ تساں ایران دے شہریں دی صورتحال ݙیکھو، تہاکوں رشک آسی۔ اتھاں کتنی نظم و ضبط ہے، روڈ ٹھیک ہن، صفائی دا نظام بہتر ہے، اور او قوم اطمینان نال اپݨی زندگی، اوکھی یا سوکھی، او ساݙا مسئلہ نہیں، او گزریندے پن۔ اور وطن دے نال محبت انہیں دی گھٹ نہیں سڳی۔ انہیں دے حکمران پراݨے اچ یا محدود ذرائع آمدن دے وچ کم کریندن۔ میں سݨدا پیا ہم کہ صدر احمدی نژاد، جیڑھے ݙو دفعہ ایران دے صدر رہ ڳئن، جیڑھے ویلے چھوڑ کے ڳئن صدارت، او ولا ہک سکول دے وچ ٹیچنگ دا کم کریندے پن۔ بطور ٹیچر اتھاں کم کریندن اور ہوں تنخواہ دے نال اپݨی ہݨ زندگی گزریندے پن۔ جبکہ اساݙا پاکستان ملک توڑے ڈیفالٹ دے دہانے دے اتے وے، انہیں دیاں تنخواہیں 500 گنا اضافہ تھی ویندے۔ اے نویاں گاݙیاں بلٹ پروف ہی ݙیو سے انہیں کوں۔ ݙینہہ سارا پناکی دے اتے درکسن، ݙینہہ سارا رووݨ روسن۔ پاکستان مشکل ترین حالات دے دور وچوں گزردا پئے، لہذا قوم کوں قربانی ݙیوݨی پوسی۔ قربانی ݙیوݨ واسطے پاکستان دی قوم ہے۔ حکمران اپݨے ڈھڈ کوں چونڈھی نہیں پیندے، جبکہ ایران دے وچ جیڑھے حال وچ عوام پئی رہندی ہے، ہوں حال دے وچ انہاں دے حکمران رہندن۔ تاں کر کے ممکن تھئے انہاں دا، اڄ تک او سلامت ہی ہن، ٹھیک ٹھاک ہی ہن، چلدے وی پئن۔ تنگیاں پریشانیاں انہیں کنڈ دے پچھوں چا سٹن اور او اپݨے ملک کوں سنبھال چکن۔ اللہ ساݙے حکمرانیں کوں حیا ݙیوے، ایہی سوچن کہ عوام اگر ساݙی بکھی ہے، عوام ساݙی اگر خودکشیاں پئی کریندی ہے بکھ کنے، پریشانی کنے، تے اساں ذرا اپݨے تیور بدل گھنوں۔ اے ہمسایہ ہے ایران، پرے دی ڳالھ کائنی۔ اوندے حالات کوں ݙیکھن، پڑھن، سمجھن، کیونکہ گھر دا سربراہ کھاوے ٻیٹھا چوپڑیاں روٹیاں، تے باقی ٻال ٻچے جیڑھے ہن او بکھ کنے پٹیندے پئے ہوون، اے اچھی ڳالھ کائنی۔ تساں ساریاں کوں اللہ تبارک و تعالیٰ سلامت رکھے، تساں خوش ہوو، وسدے رہو۔ تہاݙے رزق حلال اچ اللہ کشائش عطا فرماوے۔ جتھ وسو خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔